نیست که علاقه میانی ساکنان ناحیه و بیرون از آن محبوبیت پیدا کرده است. نتیجه محصول دستان این هنرمند را میتوان در منزل هر نفر از همدیگانش مشاهده کرد. طبق تراشی را تقدیر نه مستقلانه بلکه آن را به طور کسبی آموخته است. زیاده از 25 سال فعالیت در این جاده او را همچون طبق تراش ماهر در تمام کشور شناس کرد و محصول دستانش را نفران زیاد مورد استفاده قرار می‌دهند. با این هنرش او در چندین نمایشگاه‌های داخل و خارج کشور شرکت نموده و محصول دستانش را به معرض گذاشته است. از شهر قرغن‌تپه، از رشت، بعد از دوشنبه درخواست میکنم برای طبق کلان. کاری مرا بسیار گرفتنم خلقی رو همین چیزا. محصول دستان ما به ایران هم رفت. بعد ترکمنستان هم بردنشون در وقتی نوروزی و در آینه نلگون نشون دادن که در وقتی که در نمایشگاه سوچی جناب عالی رفته بودن همراه ولادیمیر پوتین پرزیدنت فدراسیون روسیه توقع آمدن دیدن آنها پرسیدن از کدام چوب چه خیلی تراشیده میشوند تقدیرش این گپ‌ها رو به آنها گفت. با ایران میبرند، با افغانستان میبرند، با جمهوری خیتای میبرند. خلاصه که درخواست برای گرفتن طبقه‌های بسیار است. از شورابینای شرکت نمودش این مرد هنر خاطره‌های زیادی دارد که او را به کسب انتخاب نمودش دلگرم میکند. قوه بزرگ است که مرا همیشه دنبالگیری میکند و برایم نیرو میبخشد. میگوید تقدیر عزیز. یک مستفیدی که 60 ساله بود و هم طبق بردگی بود. در همون یارمارکی که ما ایستاده بودیم همون سفید آمد بسیار نگاه کرد. طبقهای مرا بسیار نگاه کرد. بعد رفت بود دیم باره همون مستفید آمد پیش من بسیار نگاه کرده گفت که بچم خدا دستا درد نبینه 70 سال عمر دیدم همین خیل محصول دستی ترا من یکم بار میبینم. چندین شاگرد گفت من برآوردگیم نه که همین خیل تراش همین خیل محصولی دستانی که خودت روشده من یکم بار میبینم. این یک بسیار صاحبکاری پرتجربه، صاحبکاری خوب چیره است، ماهر در همین جماعت ما کار سر کرده است. کارخونه‌اش در همین جایگیر است، کارهای خوب میکند. طبقه این در تمام جمهوری و بیرون از جمهوری پهن شدگی‌اند. بسیار تکلیف و بسیار درخواست و پیشنهاد برای طبقه بسیار میشد. طبقه هر خیله میتروشه با آشیانه های زیاد دارن، هر رنگ هستند، عکاسه با لعلی طبقه کلون. طبقه‌های آماده کرده تقدیر عزیز میان دیگر پیشبرندگان این هنر با صفت و شکل خود فرق میکند. محض همین است که مسئول زحمت و هنر او را میان دیگر طبق تراشان مملکت معرفی ساخت. او با تمام به صفت کارش توجه دارد و برای بهتر کردن محصول آماده کردهش اصولهای کسبی را دائمی مورد استفاده قرار میدهد. پدر من استا بود، لیکن استا طبق تراش نبود. با بیام من همچنین استا بودن که مثال از شای روزگار هم این رو میترسند. طبق تراش هم من خودم مقصد در پیش یک از شاگرد ایستادم. سال 2006 2007 همین کارا ما سر کردیم. از 89 سال این جانب به همین کسبی دوریدگری مشغول بودم. 2006 سال وقتی که من از روسیه برگشتم به همین کاری طبق تراشی و این میز کرسی با میخوام که همین کارا سعی دیم و آهسته آهسته همین کارما زیادتر کنم. این کاری با بگیمونه میخوام که همین کارا با از نو زنده کنم، مردم خدمت فراموش نکنم. در این جماعت ما استوی طبق تراش به حد بسیار است، لیکن طلبات به طبقه این بسیار است، چون که با صفت هستند، خوشبو هستند، نقش نگاری خوشرو دارند. از چوبی چماق تراشیده میشن، از توت تراشیده میشن، از بید، از سفیدار صفت عالی قطعی تراشیده میشن، خوشرو تراشیده میشن. برای همین طلباتشون بسیار است، بسیار خریدار دارند، بسیار محنت دارند برای که همین چیز
бояд ки ба сифат биёяд. این محنت بسیار طلب میکنه. ایرو دست همیشه اگر طبق‌تراش بسیاره نه که برای همین تراشیدن همین به حد محنت بسیار طلب میکنه که همین خیرش بیاید همین تا با صفت بیاید. ایسوی شیشه، ایسوی نجدک، ایسوی بعد اپلیکا قطعی میخوابی که همین رشد شود. ин гуна табақҳои бузургҳаҷмро мутахассисон ба маҳсули дастуни тақдир азиз бештар марбут метавонанд, зеро чунин шакли маҳсулоти рӯзгорро ин марди ҳунар барои истифодабарандагон зиёдтар пешниҳод менамояд. омода кардани он бошад на ба ҳар табақтарош муяссар мегардидааст. он заҳмати зиёдеро тақозо дораду аз табақтарош маҳорати волоро талаб мекунад. табақои як 4, як 5 то як 10 то як 20 метроша дар ҳамин намоишгоҳое ки дар ҷумҳурӣ мешаванд мо ҳамин табақои калон дидагӣ нестем. аз ҳама табақои калон ҳамин устои мо усто тақдир метроша. аввал мақсад дарахта бриданаш бисёр мушкил аст. вақте ки мебаремш ба ҳамин дастгоҳи мақсад бензопила мегем, вақте ки ира мо коркарде кунем як рӯз ира мо коркарде кунем аввал ба ҳамун дастгоҳ баъди вай як рӯзи дигар дасти қати ҳамита усто корона метавонад. вақте ки созиш биёра дар 5-6 соат як табақша тайёр мекунем. шояд барои баъзе нафарон ҷолиб бошад ки бо истифода аз чӯби кадом намуд дарахт табақи хушсифатро омода кардан мумкин аст. ин суолро тақдири азиз махфӣ надошт ва онро барои ҳамаи табақтарошони кишвар тавсия медоду имрӯз ҳам тавсия доданист. ман дар давоми як 25 соле ки таҷриба дорам, ҳамин ҷои аввала чормағз мегирад. баъди чормағз дарахти тут, баъди тут мисол бед. барои агар чанде ки ҳамин дарахт син солаш рафтагӣ боша, ӯ чӯ мустаҳкама кӯшиш мекунем ки чомағҳои ёша набарем. ҳамин чормағзе ки мисол ёд дар натиҷаи офатҳои табиат ё ки барф ё ки мисол сел ё ки мисол ягон рӯзи борундагӣ мисол ёро шакан мешаванд ё меафтанд, ҳаваёро мо мегирем табақшон мекунем ки мардум истифода баранд. вақте аз чӯби чомақ метрошанд ҳамун чомақ оста оста рангша дига кардан мегирад. вақте ороишаш мета бо сифат мешаванд ва зеб мешаванд. аз нақшаҳои ояндаи ин марди ҳунар пайдост ки дар кори худ усулҳои наверо истифода кардан мехоҳаду дар кораш ҳамеша ҷӯянда аст. ба назари ӯ пас аз ҳар як маҳсули омода карда бояд дар кас ғояҳои нав ба нав пайдо гардаду онро дар кори худ самаранок истифода барад. мехоҳам ки ҳар сол дастовизҳои нав ба нав ихтироъ кунам ва мехоҳам ки мардуми ҳамин кӯли ҷумҳурии тоҷикистони худамро аз ҳамин чизҳои ниёгони худмо зинда кунам ва пешкаш кунам. шогирдои бисёр дорад. ҳозир дар чандин деҳо шогирдош ҳамин хел корхонаҳо ташкил кардан ва табақтарошӣ машғул ҳастанд. ва ғайр аз ин чанд 4 нафар ҳамроҳи ин кас кор мекунанд. ин ҳам ҷои кор аст. ҳамин одамо ба ҳамин кор машғул ҳастанд, зиндагиро беҳтар мекунанд. тақдир азиз бо вуҷуди таҷрибаи зиёди кор дар ин соҳа ҳамеша пайи омӯзиш асту шогирдони худро низ ба ин раванд пайваста талқин месозад. дар суҳбат бо ин марди ҳунар эҳсос кардем ки ӯ бо пешаи интихоб кардааш меболаду барои рангорангии маҳсули заҳматаш ба тамоми дилбохтагӣ
мусибат дорад.